بلوچستان عوامی پارٹی ءِ بنجاہی سینئر نائب صدر ءُ پی بی 45 بلیدہ ءِ امیدوار میر ظہور احمد بلیدی، بی بی زبیدہ جلال، میر حاجی اکبر آسکانی، میر عبدالرؤف رند ءُ بانک ماہ جبین شیران ءَ کیچ تربت ءَ ہواریں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ اے مئے سیاسی ہلاپیانی ردیں پروپیگنڈا اَنت کہ بی اے پی ءَ چیریں دست ءِ پلہ مرزی گون اِنت۔ مارا ایوک ءَ مہلوک ءِ پلہ مرزی گون اِنت ءُ کارپد پارٹی منشور ءَ چہ مہلوک ءَ ووٹ لوٹگ ءَ ایں۔ بدبہتی ءَ چہ گوست ءِ سرکاراں وتی سیٹ ءِ رکینگ ءِ واستہ بلوچستان ءُ مہلوک ءِ واستہ ہچ نہ کتگ۔ بلوچستان عوامی گورنمنٹ ءَ چہ رند پدا جستیں ادا احساس محرومی سر سیاست نہ بیت۔ گڑا سیاست جستیں بلوچستان ءِ توکا چینج بیتیں۔ ءُ ہمے حق حقوق کہ وفاق ءَ جستیں 60 سال ءَ غضب کتگاں، ہا حق حقوق ہم گریں۔ اے گوستیں گورنمنٹ بوتا، لگ بھگ 8000 ارب ءِ پاکستان ءَ کار بوتا، ترقیاتی مد ءَ کہ فیڈرل پی ایس ڈی پی گوشنتے۔ بلے بدبختی ایش کہ بلوچستان ءِ کہ حصہ اتکا آ 320 ارب بوتگا، آ ہم ویزیبل نہ آں۔ ای ہرچی کہ ڈیولپمنٹ پروجیکٹ بوتگاں، آ کوہنیں بیسکلی بوتگاں، آ کمپلیٹ کتگ انتش۔ نوکیں انیشیٹو گوستیں گورنمنٹ ءَ، مسلم لیگ ءَ گا، ادا قوم پرستانی گورنمنٹ ءَ نوکیں انیشیٹو بلوچستان ءَ نہ زرتا۔ یک سی پیک ءَ آگا ایں کہ آئی چرچا پورے دنیا ءَ بوگا ایں کہ آ 60 ملک ءِ اکانومی ءَ انٹیگریٹ کن، بلے 60 ارب ڈالر ءِ یک پیکجے گوں چائنا منظور بوتا، بلوچستان ءِ حصہ ہچ نہ کپتا۔ یک ایئرپورٹ گوادر ءَ، یک ایکسپریس وے کہ آ پورٹ ءَ کنیکٹ کن گوں کوسٹل ہائی وے ءَ، آ پبلک یوز ءَ نہ۔ تو مئے اے کہ نمائندہ بوتگاں، ایشانی دپ بند بوتگاں، لہتیں آناں وتی نوکری ہر بوتا۔ و بلوچستان عوامی پارٹی گورنمنٹ کہ آ جستیں اے وڑیں چیز نہ منی۔ آ وتی سی پیک ءِ حوالہ ءَ، ما سی پیک ءِ حمایتی ایں و ما جستیں وتی حق ءَ لوٹیں۔ مئے وتی کارکردگی ہستاں، مئے توازن ءَ مخلوق کت کن کہ باریں مارا چہ پیسرگیں نمائندہ آتکگاں آہاں چی کتا یا مارا چہ رند نمائندہ آتکگاں یہ پوزیشن توکا آہاں چی کتا و ما چی کتا۔ نی آ برزی دست ءَ مارا انشاءاللہ اللہ ءِ دست ءِ ضرورت مارا ہست ایں، بلے آئی ءَ چہ علاوہ ما وتی کارکردگیاں زیرگ و عوام گورا روگا ایں کہ یہ ما ایں، ما اتکگیں ووٹ لوٹگا ایں، انچو کہ مرچی شما دی کہ یہ نوکیں طریقہ ءَ بازار بازار، دکان پہ دکان وتی جلسہ ءِ واسطہ ہم ما گپ کو، ما وتی ووٹ ءِ واسطہ ہم گپ کو۔ ما سمجھیں کہ مارا مجبور کنگ بیتا کہ ما اے پیمیں پارٹی جوڑ بکنیں۔ مجبور ما سمجھیں اے وڑا کنگ بیتا کہ بلوچستان توکا وقتی کہ گڈ گورننس بیتیں، وقتی کہ کرپشن اودا جو استیں، اگر آ جو استیں عام مہ بیتیں، اودا وقتی کہ ٹینکی و بیکریاں چہ جو استیں ڈالر و دگہ کرنسیز در میتکینتاں، اودے عوام جو استیں کہ ہما مردم کہ مرچی برتگاں اقتدارانی وڑے نہ وڑیا اودا نادینتگاں، آیاں چہ مایوسی مہ بیتیں، گڑا ہچبر اے پارٹی جوڑ کنگ۔